حضرت علی سئیں او اللہ دے نبی سئیں دے صحابی ہن، جتے اللہ سئیں نے بے شمار محبتاں تے اللہ سئیں نے بے شمار فضیلتیں نال نوازے۔ ہک فضیلت حضرت علی سئیں دی تے اللہ سئیں نے ہک کمال ایہو جا ݙتا ہا، جیڑھا بندہ جیڑھا وی سوال گھن تے حضرت علی سئیں دی خدمت وچ جو پیش تھیندا ہا نا، تے دنیا جہان دا وݙے توں وݙا سوال وی تے حضرت علی سوہݨا اے ایویں منٹیں اچ حل فرما ݙیندے ہن تے ہوں سوال دا جواب ݙے ݙیندے ہن۔ ہک دفعہ خطبے واسطے کھڑا تھئے، خطبہ جو ݙیوݨ شروع تھئے تے ہک بندہ ایویں سامݨے کھڑا تھی ڳیا۔ اوں بندے نے آکھیا، سوہݨا سئیں، ڳالھ ایویں ہے جو خطبہ تھوڑا مؤخر کر گھنو، میݙے ہک سوال دا جواب ݙیو چا۔ حضرت علی سئیں فرمایا، اچھا بھئی، تیرا سوال ہی سݨ گھندوں، ݙسا کیا سوال ہے تیرا؟ تے اوں بندے نے ہک بڑا عجیب سوال کیتا۔ مارکا تساں وی سݨو، شاید تساں پہلے سݨیا ہووے۔ بڑا عجیب طرح دا انہیں سوال کیتا۔ انہیں آکھیا، سئیں، ڳالھ ایویں ہے، اگر ٻکری نال کتا ملاپ کرے تے ٻکری دے پیٹ اچوں پیدا تھیوݨ والا ٻکرا یا ٻکری، او حلال ہوسے یا حرام ہوسے؟ ایں سوال دا میکوں جواب ݙیو۔ حضرت علی سئیں اے سوال سݨ تے پہلے تاں ایویں سر تلے کیتو نے، بعد دے وچ سر چا تے ہوں بندے کوں ݙیکھ تے کھلݨ پئے ڳئے تے آکھیو نے، وے ڳالھ سݨ، ڳالھ ایویں ہے جو توں سوال نہیں کیتا، کیتی تے مذاق ہے۔ اے توں سوال نہیں پچھݨ آیا۔ کئی بندے کوں ایویں چسکا ہوندے، سوال سوال نال کوئی مطلب نہیں ہوندا، بس او ایویں ٹݨکا لیندے جو ݙیکھوں بھئی مولوی کوں کئی شے امدی ہے یا کونی امدی، یا ایویں صرف پھوں پھاں لاتی کھڑے۔ او تاں سئیں ول باب العلم ہن، علم دے سمندر تے دریا ہن۔ اور اللہ سئیں نے او ملکہ ݙتا ہا علم دا جو کائنات دے اتے کہیں بندے کنے ایجھا علم کونا ہا جیڑھا حضرت علی سئیں کنے۔ حضرت علی سئیں فرمایا، اچھا، ہیں دا وی تیکوں جواب ݙینداں۔ تے جواب سݨ، تیرا کم ہے سوال کرݨ، میں علی دا کم ہے جواب ݙیوݨ، تیکوں جواب ملسے۔ حضرت علی سئیں فرمایا، اگر ہوں ٻکری دے وچوں پیدا تھیوݨ والا ٻکرا یا ٻکری، توں ہوں کوں پتر ایں کر جو ہوں کوں پاݨی رکھ اڳوں۔ اگر او پاݨی پیوے جیویں ٻکری پیندی ہے، ول تے ہے ٻکری دا پتر تے حلال ہی۔ جے اگر او کتے وانگوں لکݨ شروع تھی ونڄے جیویں کتا لکیندے، ول او سمجھ کتے دا پتر ہی، او حلال کونی، تیرے واسطے حرام ہے۔ تے بندے دی وی کمال ہی سی اڳوں۔ بندے آکھے، سئیں، سوہݨا سئیں، میں نہ سئیں پاݨی رکھیم، او کئی ٹائم تاں ٻکریاں وانگوں پیندے تے کئی ٹائم لکیندے کتیاں وانگوں۔ ݙوہیں خصلتاں ہوندے اندر ہن۔ ہݨ ݙساؤ، حلال ہے کہ حرام ہے؟ حضرت علی سئیں ول مسکرائے، فرمایا نے، اچھا، ایہا ڳالھ؟ فرمایا۔ فرمایا، ول ایں کر جو ہوں کوں گھا سٹ، جے اگر او کھاوے گھا، ول تاں سمجھ ٻکری دا ٻچہ ہی تے حلال ہی، توں اوندی قربانی وی کر سڳدی۔ جے اگر او گھا نہ کھاوے، ول سمجھ او کتے دا پتر ہے، او حرام ہے، او حلال کینی، او ہوندا نطفہ ہے۔ کیونکہ ٻکری عادتاً، فطرتاً گھا کھمدی ہے تے کتا گھا کونی کھمدا۔ او بندہ آکھے، سئیں، علی سئیں، ڳالھ ایویں ہے جو میں گھا سٹیم، کہیں ٹائم او گھا کھمدے تے کہیں ٹائم او گھا نہیں کھمدا۔ ول سوہݨا سئیں مسکرائے، فرمایا نے، کمال نہیں کیتی ڳالھ۔ فرمایا، اچھا، جواب ݙینا تیکوں۔ فرمایا، جی، جواب ݙیو۔ ول علی سئیں فرمایا، اگر اے ݙو خصلتاں وی ہوندے اندر نہیں پاتیاں ویندیاں تے ول ہوندا اٹھݨ ٻہݨ ݙیکھ۔ او ٻہندا تے اٹھدا کیویں ہے؟ اگر تے او ٻچہ ٻہندے اڳلے پیرے تے جیویں ٻکری ٻہندی ہے، ول تاں سمجھ ٻکری دا ٻچہ ہے، تیرے واسطے حلال ہے۔ اگر او ٻہندے پچھلے پیرے تے جیویں کتا ٻہندے، ول او حرام ہے، او کتے دا نطفہ ہے، او چھوڑ ݙے، او تیرے واسطے حلال نہیں۔ او بندہ ول سر چا تے آکھے، سوہݨا سئیں، میں اٹھدے ٻہندے انہیں کوں ݙٹھم، کئی ٹائم او ٻکریاں کوں ٻہندے اڳلے پیریں تے، کئی ٹائم ٻہندے پچھلے پیریں تے، کتیاں کوں۔ ہݨ ݙساؤ، ہݨ کیا کروں؟ علی سئیں ول کھلے، ول مسکرائے، انہیں فرمایا، اچھا؟ فرمایا، ہاں۔ علی سئیں فرمایا، اچھا، ہݨ اینکوں ایں کر، اینکوں ذبح ہی کر ݙے، چھری پھیر ݙے۔ بس۔ اوں بندے آکھیا، سئیں، میں سوال دا حل پچھدا پیاں، تساں تاں تھڄوں منڈھوں سوال ہی ختم کر ݙتے، جواب تاں نہ ملیا اے بھئی ذبح کر ݙے۔ میکوں پہلے ہوندا حل تاں کڈھ تے ݙیو، او کیا ہے، حرام ہے، حلال ہے؟ حضرت علی سئیں فرمایا، حل ݙسیندا پیاں تیکوں۔ فرمایا، اے کیڑھا حل ہے سئیں، چھری پھیر ݙیو تے ہونکوں ختم کر ݙیو؟ فرمایا، ہاں، حل ہے۔ ایویں کر جو ہونکوں چھری پھیر، چھری پھیر تے جس ٹائم ہوندا پیٹ چاک کریں نا، تے ول ݙیکھ، اگر کلھیاں ہوندے پیٹ چوں آنتراں نکلدن نا، آنتراں کلھیاں، تاں او سمجھ او کتے دا نطفہ ہی، او حرام ہی۔ جے آندریں نال نکلے اوجھری، تاں ول سمجھیو ٻکری دا ٻچہ ہی، حلال ہی۔ ہیں سانگوں جو حلال جانور دے پیٹ دے وچوں آندریں نال اوجھری نکلدی ہے، تے جیڑھا حرام ہووے ہوندے نال کلھیاں آندراں ہوندن، اوجھری کونی ہوندی۔ تے ہݨ او بندہ لاجواب تھی تے کہیں ٹائم ایں ݙیکھے تے کہیں ٹائم ایں ݙیکھے۔ تے علی سئیں فرمایا، کیتے؟ ہݨ او بندہ ایں تاں نہ آکھ سڳدا جو سئیں میں کہیں ٹائم کوہ تے ݙٹھم تے کہیں ٹائم نی کوٹھا، تے کہیں ٹائم آندراں نکلدن تے کہیں ٹائم آندریں نال اوجھریاں نکلدن۔ تے او بندہ چپ تھی تے کھڑا تھی تے آکھے، علی سئیاں، نبی سئیں سچ فرمائے، میݙا علی او علی ہے جیڑھا علم دا باب ہے، دروازہ ہے وے، جیڑھا علم وی ٻاہر نکلسے نا تے ہیں دروازے دے وچوں تھی تے امسے وے۔ اے او بندہ ہے وے علی سئیں، جیکوں اللہ نے اتنی کمال ذہانت ݙتی۔ تے اڄ اساں تساں ݙیکھ گھنو کتنے دنیا دے اندر حیران کن سوالات ہن، لوگ بے جواب تھی ویندن، کہیں کوں کوئی پتہ ہے، کہیں کوں نہیں پتہ۔ لیکن حضرت علی سئیں دی درسگاہ او درسگاہ ہئی، جیہو جا بندہ جیہو جا ہی سوال گھن تے ونڄیا، اونکوں جواب ضرور ملدا ہا۔ اللہ سوہݨا حضرت علی تے کروڑاں رحمتاں نازل فرماوے تے اساں مسلمانوں کوں وی ہوں سوہݨے علی دی سیرت دے اتے عمل کرݨ دی توفیق نصیب فرماوے۔